300 سال پراݨی شے، ترے صدیاں گزریاں پئے۔ ڈیس کوئین جہاز، نواب صبح صادق، اے اوندے دور دا بت بݨ تے رہ ڳئے۔ صبح صادق نے اینکوں خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ کوں گفٹ کر ݙتا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، اڄ انٹرسٹنگ چیز تہاکوں ݙکھاوݨ آیاں۔ تہاکوں میں 300 سال پراݨی شے ہیں ٹائم we موجود ہے۔ تساں آکھسو، او یار، او کیا ہے؟ اے ترے صدیاں گزریاں پئن، اوں دور دی میں ڳالھ کریندا پیاں۔ او ہیں ٹائم we او شے موجود ہے۔ اے تساں ݙیہدے پیو، تساں آکھسو کیا ہے؟ اے ݙیہدے پیو تساں انڈس کوئین جہاز۔ اے او جہاز ہے جیرھا انگلینڈ اچوں آیا اتھاں کر، انگلینڈ اچوں اے جیں گھن تے آئے ہیں جہاز کوں نواب صبح صادق، اے اوندے دور دا ہے۔ اے ظاہر پیر توں کوٹ مٹھݨ، سکھر توں، چاچڑاں شریف توں سکھر تک اے چلدا ہا۔ اے جہاز جیرھا ݙیہدے پیو تساں، 300 سال پراݨا جہاز ہے۔ اے انگلینڈ اچوں درآمدات تھی تے آیا ہا۔ ڄلدوں ایندی مزید معلومات تہاکوں میں ݙسیندا ایندے بارے۔ اے تہاکوں میں ݙکھاواں ایندی 300 سال پراݨا جہاز، انڈس کوئین ایندا ناں ہے۔ ہݨ تاں اے ڳل چکی ہے۔ ݙیہدے پیو تساں۔ چدھار دا میں چکر لوائی آواں تہاکوں۔ اے سارا لوہے تے لکڑی دا ہے۔ انگلینڈ وچوں اے آیا ہا۔ چدھار دے مناظر تہاکوں میں ݙکھا گھناں، ول تہاکوں میں سٹوری وی ݙسیندا ہیں تے۔ اے ہک ایئں بت دا بت بݨ تے رہ ڳئے۔ کوئی دور ہا، ایندے اتے انسان سفر کریندے ہن، اللہ دی مخلوق ایندے اتے سفر کریندی ہئی۔ اینکوں ول نواب صبح صادق سرکاری سطح تے وی چلدا رہ ڳیا، ول نواب صبح صادق دے زیر استعمال رہ ڳیا، ول نواب صبح صادق نے اینکوں خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ کوں گفٹ کر ݙتا۔ اوندی فیملی جیڑھی ہے نا، کوٹ مٹھݨ اندی ویندی ہئی۔ ایندے بارے مزید میں تہاکوں ݙسینداں، اندروں ونڄ تے اتے چڑھ وینداں میں۔ اے اتے چڑھدے پیوں، اے چڑھݨ دا رستہ ہے ایندا۔ اے اتے چڑھ ایسے اساں۔ اے تلے سارا لکڑی دا وے۔ اے پوشن ہے وے جیڑھا اتھاں کر جانور وغیرہ ہوندے ہن، اتھاں کر جانور ٻدھیندے ہن، اتھاں جانور لݙی تے ویندے ہن، ہیں پوشن وچ۔ تے اے جیڑھا ہے نا، سب توں پہلے اتھاں ہک کنٹین آوے، اتھاں کھاوݨ پیوݨ دا سامان ملدا آوے۔ اے کنٹین ہے وے، لکڑ دی بݨی ہوئی ہے۔ ݙیہدے پیو، اے کنٹین ہے وے، جیں کہ اتھاں کر کھاوݨ پیوݨ دیاں چیزاں ملدیاں ہن۔ تے اتھاں جتھاں ہݨ میں ٹردا وداں، اتھاں کر مال مویشی اتھاں کر ٻدھیندے ہن۔ تے جیڑھا ہے نا ول او، تے ݙوجھا جیڑھا پوشن ہے، اے پوشن جیڑھا ہے، ایݙے سواریاں ٻہندیاں ہن۔ اے اتھاں سواریاں ٻہندیاں ہن۔ اتوں چھت جیڑھی ہے نا، لوہے دی پاتی ہوئی ہے، چادراں ہن۔ تے اتھاں کے اے انجن والا سسٹم ہے وے ایندا۔ اے اتھاں انجن ہاوے۔ اے وی انجن ہاوے۔ انجن وی ہیں ٹائم پئے، ݙو انجن ہن ایندے۔ ہک انجن اے ہے، ہک او ہے۔ تے ایں انجن کوں ول بھا لڳ ڳئی۔ پہلے دور دے وچ ہیندے اتے سفر کریندے ہن۔ ہک انجن اے ہے، ہک انجن اے ہے۔ اے پہلے دور دے وچ ایندے اتے سفر کریندے ہن، ولا کشتیاں آ ڳیاں، بے جلدی سفر کروں۔ ہوں توں بعد ول، کشتیاں توں بعد ول پل بݨ ڳیا۔ اے والا سسٹم رک ڳیا، اے کھڑدا کھڑ ڳیا، کیونکہ سواریاں کٹھیاں تھیندیاں ہن تے ول ونڄ تے لوک جمع تھیندے ہن۔ جیئں پراݨے دور دے وچ بسیں دے اتے بساں بس دے اتے پوریاں سواریاں تھیندیاں ہن تے ویندیاں ہن، لوکیں کوں جلدی ہوندی ہے۔ ولا موٹر سائیکل آ ڳئے، موٹر سائیکل تے ہݨ جلدی جلدی پچیندے تے ول ایاں چھوٹیاں کشتیاں آ ڳیاں، کشتیاں توں بعد اے سسٹم رکدا ڳیا، رکدا ڳیا۔ اتھاں اے تیل پمدا ہاوے، اوندا ڈرم ہے وے، اے تیل والی ٹینکی ہے وے۔ تے اے انجن والا پارٹس ہے وے، انجن والا حصہ ہے وے۔ ہک انجن اے وی ہے وے۔ ہک انجن اے تساں ݙیہدے پیو۔ اے دوستو، تساں سݨدے پئے ہاوے انڈس کوئن دی سٹوری۔ اے ویٹنگ ایریا ہاوے، جیڑھا عملہ ہوندا ہا۔ مزید اتھوں کر تھوڑی جی انفارمیشن گھندوں۔ تے اے وی جتھاں مثال طور تے اڳوں جیئں بوٹس کوں مڑیندے، رخ اوندا تبدیل کریندے۔ اچھا، اے ہاوے ٹریکر، اے جتھاں جہاز پھس ویندا ہا، ہیندے نال مثال طور تے کڈھیندے ہن، کنڈیاں شنڈیاں سٹ تے چین نال ایکوں کڈھیندے ہن، جتھاں جہاز پھس ویندا ہا۔ مثال طور تے اے ݙٹھے وے کنڈیاں وی پن، اے سٹیندے ہن، اے کنڈی اے وے، اے چین اتھاں پھسیندے ہن وے۔ ایݙے ݙیکھو، اے ہے وے، اے سٹیندے ہن۔ پراݨے دور دے وچ اے ونڄ تے پھس ویندی ہئی تے ولا ایݙوں چین نال چھکیندے ہن۔ اے تساں ݙیہدے پئے ہاوے انڈس کوئن دوستو۔ اے دوستو، ہݨ میں چڑھ آیا اتے۔ جیئں تہاکوں ݙسیم جو بے جہاز جتھاں پھس ویندا ہا، مثال طور تے، اے کھڑے وے، ہینکوں پھیر تے چین پا تے ایندے اچ اندروں ونڄݨ دا رستہ۔ اݙوں میں ݙیہدا پیاں چادراں لوہے دیاں، اتے چادراں پاتیاں، میں اتے وداں جی آکھی جی۔ اے رستہ ہے وے، اے ہک چین پیندے ہن، ایندے جیلے پھس ونڄے ہا۔ او سامݨے ݙیہدے پیو ملبہ، او وی پے وے۔ اے میں اتلی ڈبل سٹوری تے آ ڳیا ہیندی تے۔ اے اینکوں پھریندے ہن، اے ݙٹھے وے۔ اے پھیر تے نا، جتھاں جہاز مثال طور تے پھس ونڄے ہا، اتھاں کے رو وے سٹیندے ہن ہک، ایݙوں والا چین پا تے اینکوں پھریندے ہن تے کڈھیندے ہن انجن دے ذریعے۔ اے میں ہݨ اتے کھڑاں دوستو۔ بقایا دوستو، لو تھی ڳیا، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو۔ پروں وی ہک میݙے خیال جہاز ہے، او وی ݙکھیندا تہاکوں، میݙے خیال او وی جہاز ہے۔ اے دوستو، میں تہاکوں ݙوجھا جہاز ہݨ ݙکھاوݨ ویندا پیاں۔ اے غازی گھاٹ کنوں آیا، اے حکومت نے پٹھیا۔ ایندے اچ ریل گاݙی والے انجن لڳے ہن ایں جہاز دے وچ۔ اے وی ٻہوں پراݨا ہے، اے وی 300 سال پراݨا جہاز ہے۔ اے تلے رستہ ہے، ڄلدے پیوں۔ اوئے تیری خیر، بند دے تلوں میں لہندا پیاں۔ اوئے ہوئے ہوئے، تیری خیر، رستہ ٻہوں اوکھا ہے۔ اے اتھاں کے رکیندوں، پاݨی پیندوں۔ او سامݨے جہاز ہے، او تہاکوں ݙکھیندا ول۔ تریہہ ݙاڈھی لڳی ودی ہے۔ دوستو، میں پاݨی پی گھدے۔ اے وی جہاز کھڑے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، کیا دور ہوسے او، کیا ایمان والے لوگ ہوسن۔ او وی لوگ ٹر ڳئے، اساں وی ٹر ونڄݨے، لیکن نشانیاں کھڑیاں، نشانیاں کھڑیاں، کوئی ڳالھ جھوٹی کائنی۔ اے ہے وے دوستو جہاز، ݙوجھا جہاز۔ ایندے اتے سفر کرݨ والے وی مر ڳئے تے بݨاوݨ والے وی مر ڳئے۔ ایندے اچ ریل گاݙی والا انجن آوے، اے چڑھݨ دی جا وے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، کیا دور ہوسے، لوگ ایندے اتے سفر کریندے ہوسن۔ ہݨ کھڑے ویرانے دے وچ۔ اے انجن ہے وے دوستو، ریل گاݙی والا۔ اے غازی گھاٹ کنوں آیا، حکومت نے پٹھیا اینکوں۔ تے اے وی اونویں سواریاں چیندا ہوے چاچڑیں شریف توں کوٹ مٹھݨ والے پاسے۔ میں ہیں انجݨ دے وچوں نکل ونڄاں، رستہ خراب ہے، پر او ݙیہداں ٹپݨ دا رستہ۔ کل نفس ذائقۃ الموت، چاہے کوئی، ہر ذی روح نے موت کا ذائقہ چکھنا ہے۔ اے دوستو، اے کوئلے تے چلدا ہا انجن۔ کوئلہ سٹیندے ہن ہیندے اچ۔ ریل گاݙی والا انجن ہا، ہیندے اچ کوئلہ ایندے سٹیندے ہن تے اے چلدا ہا۔ اے کنٹین ہاوے اے، تے اے ہاوے باتھ روم، لیٹرین۔ ایہو وی پئے، فلش وی پیا جا۔ اے پاݨی، اے تیل والا اوندا ٹینکر ہاوے۔ اے ٹینکی ݙیہدے پیو تیل والی ہوندی۔ اے ہݨ تاں سارا ڳلیا پئے۔ اتے جیڑھی ہے نا چھت پاتی ہوئی ہے ہیندی، ہاں، لوہے دی چادراں لڳیاں ہوئیاں۔ اے کیبن ہے وے، اے واش روم ہے وے ہوں دور دا۔ اے لکڑ دا بݨیا ہویا۔ اے کیبن ہے، ریسٹ ایریا ہوسے انہیں دا۔ اے انجن پئے وے۔ ہائے ہائے ہائے۔ اے وی انگلینڈ وچوں آیا ہے، غازی گھاٹ وچوں۔ اے انجن ہے۔ اوئے تیری خیر۔ اے انجن پئے وے۔ اے۔ 300 سال پراݨا جہاز۔ اے ہوندا اندرونی مناظر ہن وے۔ اے دوستو، تساں ݙیہدے پئے وے۔ اے دوستو، تساں ݙیہدے پئے وے ݙوجھا جہاز۔ تے میں آندا پیاں ہݨ واپس۔ اے تساں ݙٹھا ہوسے جہاز، اے اندر ودا میں بالکل۔ تے میں واپس آندا پیاں، ایندے اچ لکڑی دا تے سارا لوہے دا کم تھیا ہے۔ اتے جیڑھا نا چادراں جیڑھیاں لوہے دیاں پاتیاں ہوئیاں۔ 300 سال پراݨا جہاز۔ بقایا دوستو، لو تھی ڳیا، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، اچھے اچھے کمنٹ کریسو۔ میں آندا پیاں واپس۔ اے ریل گاݙی والا انجن وچ ایندے فکس تھیا ہویا ہا، کوئلے تے چلدا ہا۔ سارا ترٹ پھٹ ڳئے۔ اے ہائے، ڳلیا پئے سارا۔ اے چاچڑیں شریف پل کنوں تقریباً ادھے کلومیٹر دی دوری دے اتے پئے۔ اے بیرونی مناظر ہن وے، اتوں دھوئیں نکلݨ والے پائپ ہن وے وݙے وݙے۔ 300 سال پراݨا جہاز۔